مزید تفصیل دیگ ءَ بشیر بلوچ۔ جی بشیر۔ جی بالکل، اے کسے کشمور ءِ علاقہ ایں، درانی تھانہ مہر ءِ حدود ءَ ما سئے گینگ ءِ خلاف کسے ہما وقتی دومی روچا دے آپریشن جاری ایں۔ پولیس ایں رینجرز ءِ کسے مزیں اٹالا ہما مشترکہ کسے درانی مہر تھانہ حدود ءَ کسے ہمے آپریشن ءَ کنگا۔ مغوی پولیس اہلکار کے بازیابی سلاح خاطرہ کسے ہما علاقہ ءَ کسے ہمے آپریشن ءَ لگے ہما دا ہمے وسی کسے گندو خان ءَ بدائنا نہ جو گوستگیں روچا کسے ہما ایک پولیس اہلکارے ءَ ہما کسے اغوا بیزا ہمائی بازیابی خلاف کسے وقتی دومی روچے ہمے علاقہ تا آپریشن ہلگیں، جدیں تہ مزنیں کسے انعام یافتہ ڈونگ کسے ہما ہمے تیر گواریاں سئے ڈونگ کسے مزنیں ہما کسے ہلاک بیسگ، قتل بیسگ، جدیں تہ 10 ءَ چہ گیش کسے ہم ڈاکو کسے ہما دے زخمی ءَ۔ ایس ایس پی کشمور ءَ اگر ما ہورا کنوں، تہ محمد مراد گانگورا گوں گپ تران بیسا ہمائی ہمے گوشگا ہمے علاقہ تہا جیس تک امن و امان مکمل طور کسے کامیاب نہ بیت، تیسی تک ہمے ڈاکو، ہمے گینگائی خلاف کسے آپریشن جاری رہی۔ ہما گینگائی تہا ڈھانی گینگ یک کسے بھیو گینگ ہمے علاقہ تہا کسے ہمے گینگائی مزن مزن کسے یک مخلوق تہا مزن خوف ہے ہمائی ہمے ڈونگائی کسے آخری ڈونگا تک کسے پولیس ہمے گوشے ہمے خاتمہ تک ہمائی پھر کسے ہمے آپریشن ختم بھی جیسے کہ یک ڈونگ زندگی ہمائی خلاف ہمے آپریشن جاری رہی۔ جی بانک۔ باز باز منتوار بشیر۔